اهم خبر آهي ڪراچي کان اي آء جي ڪراچي جاويد عالم اوڍو جي صدارت هيٺ امن و امان بابت اجلاس ٿيو آهي. اجلاس ۾ D I G south, D I G investigation ۽ S S Ps شرڪت ڪئي آهي. اي آء جي ڪراچي پاران پوليس آفيسرن کي ڏوهن گهٽائڻ لاء حڪمت عملي جوڙڻ جي هدايت ڪئي آهي. اجلاس ۾ روپوش ۽ اشتهاري ڏوهارين خلاف ڪارروائين تي به ويچاريو ويو آهي. اهم خبر آهي ڪراچي کان اي آء جي ڪراچي جاويد عالم اوڍو جي صدارت هيٺ امن امان بابت اجلاس ٿيو آهي، اجلاس ۾ D I G south, D I G investigation ۽ S S Ps شرڪت ڪئي آهي، اي آء جي ڪراچي پاران پوليس آفيسرن کي ڏوهن گهٽائڻ لاء حڪمت عملي جوڙڻ بابت هدايت ڪئي آهي، اجلاس ۾ روپوش ۽ اشتهاري ڏوهارين خلاف ڪارروائين تي ويچاريو ويو آهي. اوهان سان اهم خبر شيئر ڪنداسين، اي آء جي ڪراچي جاويد عالم اوڍو جي صدارت هيٺ امن و امان بابت اجلاس ٿيو، اجلاس ۾ D I G south, D I G investigation ۽ S S Ps شرڪت ڪئي.